قداماوي ويدما فلاماوي سبقمتات نبتي أوش تسفزم كنات يمرحنا كمتي حدا شنقرتن تغلط خيو كالي كلات ززانحو مسرح مغلاط مسكات سلوون نتي وشتاو أكال مالت اتي مستزرة ناب برهان زوقلن عقار زركب كمو دما بتماساسالي نتا أفاوي ويدما فلاماوي سبقمتات الناوسرخة نتي غلاطات مسد تغلطو أوش تاوي خفلخا نتي سماوي خفلي كل سلخا كتتموتو تخيل كماي اتي وشتاوي كفلخا مستي سماوي كفلي حادن نسون سلازخوانا بموال قدوسي ساق سارياوي يمهرنا نما حمق وشتخا اتخا جزا رسخا كتمرمر مش جمرها نتحق انيا جزخا طرح زي خونسي او وشتخا زلو حاتياتخا كتمرمر وانتخيل نزي اما حمق وشتنا زركو كنت ناي حسوات سلمت جزات يولا قدوس يسكوس زي يرساليم قدوس ميقارسوين او وشتنا بلممتعاتيو سفر سريحو زلن او وشتنا خوينو لنفسنا زغسلا زلن بموال تمن غيري قلزو انبار اوشتنا سلمت جزاتن نوستن تاكالاتنا نخسه نمنفساوي قوري كم زين نقح تقبر تمن اللو نازي كساو زارن كساو زموتن عين دقسن نازي اوشت خسفير زلة تمن انت داقت الغيو ابكر ماملاغ بنسنات حقوس جنا انت دازي خيلغا كم حدا دخ حاتياتنيا سلتي كل زقود لكا زبالة نابك زاوير لمن قدوس مقارس